مرچی ما اے کتاب ءِ بارہ ءَ گپ کنگ لوٹنگ اوں۔ ما اے کتاب ونتہ، کتاب ءِ نام ایں گوادر، ابھرتے ڈوبتے سورج کی کہانی۔ اے کتاب واجہ رمضان بلوچ ءَ لکھتہ، اردو ءِ توکا لکھتگی اور باز آسان سبکیں اردو، سلیس اردو ءِ توکا لکھتگی کہ ایشی ءَ ہر مردمے ایشی بوانی، ایشی شری سرا سرپد بی اور فہمی۔ اور اے کتاب بیسیکلی گوادر ءِ ہسٹری ءِ بارے ءَ گپ کنگ ءَ۔ گوادر ءِ من کلہ اے وڑیں جہد انگت کسی ءَ بھی نہ کتہ۔ اے من کلہ اولی پریں کہ واجہ رمضان ءَ ٹائم کشتہ اور باز پٹ و لوٹ کتگی اور بازیں انفارمیشن ایشی ءَ مختلف کتاباں چی زرتہ۔ اے کتاب لکھتگی اور باز شری سرا، ایمنی سرا اور گوں دلجوئی ءَ گونا، بالکل آئی ءَ اے کتاب لکھتہ۔ اور ایشی کتاب ءِ وشی چیز ہمیشی کہ ایشی ءَ شروع ءَ چی شروع کتہ کتاب، بندات کتگی چہ سکندری دور ءَ چی ساری کہ گوادر چی بیتہ، چتو اتکہ، یک شہری شکل ءَ جوڑ بیتہ گوں سکندر دور اور پدا مختلف گوں سلطنت و امپیریل اور بیتا گوں اور یک کنیکٹنگ پوائنٹ ہی بیتا گوں چہ شروع ءَ چی، میسوپوٹیمیا، بابیلین سیولائزیشن گوں ہڑپہ و مہر گڑھ ءِ گوں کلچر ءَ گوں اے جوڑ بیتا۔ ایشی ءَ چی رند خان آف قلات، پورچوگیز اور مسقط ءِ، پورچوگیز و مسقط، پدا مسقط ءِ شہزادہ اتکا ادا یک حکومتی کتگی پدا کہ تقریباً 200 سال تک۔ اے بارے سجیں مطلب کہ آئی ءَ کوشش کتا کہ اے ہسٹری ءَ تاریخ ءَ بگوشی گوں، ایشی ءَ چی پد، پدا چتو گوادر پدا مسقط ءَ دئیگ، گوادر پدا مسقط ءَ چی پاکستان ءَ چون دئیگ بیتیں، آئی ءِ پشت ءَ ہر چوڑیں ہسٹوری و تاریخی شہادات و ایویڈنس بیتگاں، واجہ رمضان ءَ باز شری سرا آرتگاں، سمجھائتگی کہ اے پروسیس۔ ایشی ءَ چی ابید دگہ یک وشیں گپے اے کتاب ءِ توکا بیتا، ایشی کہ گوادر ءِ جو یک، گوں سیدیہ اسکول ءِ جوڑ بیگا گوں یک رژنے یا یک آگہی یے پیدا بی، مطلب کہ دا یک انجمنے بی اڈ کتے، واجہ سید ظہور شاہ ہاشمی اور مئے واجہ کار عبدالمجید سہرابی اور دگہ بازیں آ دور ءِ انٹلیکچوئل بیتگاں اور سیاسی مردم بیتگاں، آیاں اے چشی شروع کتا گوں۔ اور ایشی ءَ چی ابید ایشی کتاب ءِ توکا یک بلاہیں، جو گوادر ءِ یک جیڑے ہستے، مدیمی جیڑے انیگینے نے، چہ شروع ءَ چی بیتا۔ اور ایشی بارہ ءَ واجہ کار ءَ باز شری ءِ سرا، من کلا ذکر کتا اے کتاب ءِ توکا۔ آئی ءِ ہما جیڑے جو ہما بنیاد ایں، ہما شروع انتی کہ گوادر ءَ آپ ءِ مسئلہ ایں، آ آپ ءِ مسئلہ و انیگینے نے، اے چہ شروع ءَ چی آپ ءِ مسئلہ بیتا گوں اور انگت تک اے مسئلہ ہما وڑا ایر ایں۔ ما نزانیں چچو، بلکہ 3000 سال بھی بیت کت کنتیں اور کسے اے چیز ءِ سرا پہ شری ءِ سرا کسی ءَ اے مسئلہ ءِ سرا کار نہ کت۔ ہر یکے وتی پولیٹیکل اور چشین واسطہ یوز کنت اے مسئلہ ءَ گوں۔ پہ واجہ کار ءَ باز شری ءِ سرا گوادر ءِ مسئلہ ءَ، گوادر ءِ آپاشی ءِ بارے ءَ کہ چتو اے ڈیم بندگ بیتگ، آکاڑے ڈیم بہ بی، سوات ڈیم انی اڈ کتگ ءَ، میرانی ڈیم ءَ، دگہ شادی کور بیتا، کارواٹے کور بیتا، خیر، ما اے سجیں و دیتگاں چم وت، اور ما وت بھی گوادر ءِ چکے، ما گوادر ءِ، ما سر چست کتا بھی گوادر ءِ ہمے مسئلہ آپ ءِ، و انگت تک ہمے مسئلہ ہستیں، اور انگت تک ما آپ ءِ و چشین ءِ بارے ءَ ہڑتال کنیں، اے چیز ہستاں۔ واجہ کار ءَ باز لکھتا اے چیز ءِ بارے ءَ شری سرا، اور آپ ءِ گونا بازیں ہما ریلیٹڈ ڈیزیز و بیماری ہستاں، او آئی ءِ واسطہ بھی واجہ لکھتا گوں کہ گوادر ءِ توکا چی کامن بیماری ہستاں گوں آپ ءِ وجہ چی، خاصے معدہ ءِ مسئلہ ایں، لاپ ءِ مسئلہ ایں، اور ہمے وجہ ایں کہ گوادر ءِ توکا آ مردمانی عمر باز دیر تک نہ بیت ایں، جلدی رونت ایں کہ اے آپ ءِ، غلطیں آپ ءِ ورگا، پیستگیں آپ ءِ ورگا گوں مردم زیادہ تر بیمار بیاں اور جلدی دنیا چی درکاینت۔ باز وشیں اور من کلے باز معلوماتی کتابے، خاص طور پر مئے گوادگیانی واسطہ۔ ما لوٹاں کہ منی سنگتاں اور جو مئے وانوکیں چشیناں، بایدیں ایشی ءَ کتاب ءَ بہ واناں اور واجہ کارا باز شری سرا اور باز، باز آئی ءَ محنت کتا اے کتاب ءِ لکھگ ءِ گوں توکا اور ایشی ءَ باز شری سرا اولی اٹمپٹ کتا گوادر ہسٹری ءِ بارے ءَ۔ اور اے کتاب توکا دگہ یک بھی شریں پہلوے داتگی مئے جو بیتا گوادر ءِ توکا دگہ نان مسلم، مطلب کہ نان مسلم گور ہندو بیتگاں، آیانی بارے ءَ لکھتگی گوں، آیانی ہسٹری ءِ بارے ءَ گوں باز آرتگی گوں۔ پدا دومی ادا مئے بیتگاں، مئے کوجا برادری بیتا، آغا خانی بھی گوشنے، شل لوٹیا بھی ما گوشیں، کوجا بھی گوشنے، اور آیانی ہسٹری بھی یک حسابی تک آیا آرتا گوں کہ آ کجا دورا گوادر توکا اتکگاں، اور آیانی کاروبار چی بیتا نے، اور آیانی ہسٹری بھی یک حسابی تک آیا آرتا گوں کہ آ کجا دورا گوادر توکا اتکگاں، اور آیانی کاروبار چی بیتا، آ گوادری گوں چون آیانی رابطہ و ٹرانزیکشن بیتگاں اور چی کاروبار آیاں کتا، اور ایشی بارے توکا بھی یک مختصراً گوشتگی، بلے آیا گوشتا گوں۔ اور پدا بازی چیز بیتگاں کہ گوادر توکا چی چی ایکسپلوریشن بیتا، گوں تیل حوالے ءَ، آپ حوالے ءَ، اور ادا بندرگاہ اڈ کنگے دور بارے ءَ، اے سجی چیز آیا آرتگاں گوں۔ بلے یک جاگہ ما کمو واجہ گونا من کمو سرپد، بلکہ من سرپد نہ بیتگاں۔ واجہ لکھتا بیتا کہ جاپان ءَ بھی اتکا کہ یک جیٹی اڈ کنگے، اڈ کتگی اڈ کنگے گوادر توکا، بلے مارا آ ٹیم تک یاد نہ بیتا کہ جاپان ءَ کوان جاگہ جیٹی اڈ کتگ اور کنگے کوشش کتگی۔ بہرحال یک چیزے ما دیتا ادا میدی ءِ کشا اودا لہتے چوشیں آپ ءِ ڈریلنگ ءِ چوشیں ءِ توکا آئی ءَ لہتے اکوپمنٹ اور باز دیر تک دریا توکا بیتگاں، بلے ما ہمے اشکتگ بیتگ کہ ادا جاپان اتکا کہ ہما تیل ءِ، پٹرولیم ءِ ایکسپلور کنگا بیتگاں، بلے اے چیز ءِ کمو واجہ کمو وضاحت کنگ لوٹتگا، بلے خیر ہر کتاب توکا باز شری چیز بینتیں۔ اور لہتے جاگہ لہتے چیزاں لہتے انگا ایکسپلور کنگ لوٹنتیں، مزید گوشگ لوٹنتیں، بینتیں۔ بلے کتاب ءِ وشی و شری بازاں کہ ایشی توکا مارا گوادر ءِ یک شریں الکاپیں ہسٹری ءِ گندگا کیت۔ اور ہر وقت مئے گوادری توکا گوشے کہ گوادر چتو بیتا، گوادر ءِ مردم کیاں، گوادر ءِ ہسٹری کو چی شروع بیتا، کیا اے شروع کتا، بلے اے سوالانی جواب ءَ کتاب کلا الکاپی ءَ دنتیں اور ایشی توکا ہستا۔ دگہ یک شری چیزے واجہ کارا گپ کتگا گوں لیاری ءِ حوالہ گوں بلوچ تحریک و بلوچ سیاسی و بلوچ لٹریچر اور بلوچ میوزک بارے ءَ۔ آ بھی واجہ کارا باز گوشتا کہ لیاری ءِ مردماناں باز شاباشیں کہ ایشاں بلوچی تحریک زندگ کتا لیاری ءِ توکا، اور بلوچی سیاست زندگ کتا شہ لیاری ءِ توکا، اور کہ بلوچستان ءِ توکا ہچوڑیں مسئلہ بھی مئے لیاری ءِ بلوچ سجین ءَ چی دیمے آں۔ اور ما ہمے واسطہ کہ لیاری ءِ بلوچاں ہچ وڑا چہ وتارا چی دیر مکنیں اور آ مئے براتاں اور ہرچ وڑیں چشینے بیتیں، وشی بدیں ما آیاں گوش ہور بکن، چہ جابے مسئلہ بی، زمین ءَ آیاں ما ہر وقت وتی علاقہانی توکا بلوچستان ءِ ہر جاگہ ءَ آیاں ما بادیں ویلکم بکنیں، آیاں وتی برات بسمجھیں۔ اے یک شریں چیزے کہ آیانی خدمات و آیانی جہد سک بازاں چہ بلوچ راج ءِ واسطہ اور شروع چی و انگت تک کنگا انت۔ پرچا کہ اے چیز ما وت دیتا، ہما ٹیما کہ ما کراچی ءَ وانگا بیتگاں ایٹیز ءَ، ما باز نزیک ءَ دیتا اور ما ہمے چیز ءَ چشین اتکا خلاصہ ءَ کہ لیاری بلوچ، بلوچ زبان ءِ اور بلوچ سیاست ءِ بارے آیانی توکا باز شعور و آگاہی استنگ گوں۔ ہر وقت ہمے کوشش ءَ کہ ما بلے لیاری و کراچی و سندھ ءِ توکا نشتگیں، بلے ما انگت تک مئے پارٹ استیں کہ ما بلوچستان ءِ حصہ ایں۔ اے باز شریں چشینے اور ما اے چیز باز شری توکا دیتا و مارتا، اے باز استیں کہ مئے کراچی بلوچ اوراں گوں۔ اما دیتا باز لیاری بلوچ باز کمکار ات، تو گوں کارے بی، تو گوں بلوچیاں تی واسطہ جان دے کے واسطہ بھی ہچ پشتا نہ ہٹاں۔ ہرچ وڑیں پڑے بھی بیتیں، چاہے پڑ، چاہے سیاست بی بی، معاشرت چشیں بی بی، یا وانگے بی بی، یا میوزکے بی بی، ہرچ وڑیں چشیں بیتیں، لیاری بلوچ ہر وقت دیمے انگو۔ لہذا مارا گوں آیان گونا یک شریں رپٹے و شریں تعلقے آیان گونا ایر کنگ لوٹیتے، آیان مارا وتا چہ ہچ وڑا جدا کنگ مہ بینتے۔ دومی ہمیش کہ ما بھی لیاری توکا بیتگاں، بلے اتفاق گپے کہ واجہ گونا منی ہچ وڑیں ملاقات نہ بیتا، بھی ہمدا نزدیک گورا بیتا، بلے ما ہچ وڑا ملاقات نہ بیتگ کہ چو ما بازیں لیاری مردمانی گونا ہورتور بیتگیں، سیاسی مردم بیتگاں، ادبی مردم بیتگاں، شانی سر بیتا، اودا وانگا شتگیں ما بازیں، بلے اے یک انفارچونیٹ چیزے بیتا کہ واجہ گونا ملاقات نہ بیتا، بلے باز شریں کہ کتاب وانگا چی یک منی یک باز بلائیں ملاقاتے بیت گوں اور باز وشی بیتیں۔ اے کتاب ونتا۔ خیر، ما واجہ دگہ بھی کتاب لکھتا لیاری ءِ اور لیاری ءِ شخصیتانی بارے ءَ۔ ما انگت ءَ کتاب نہ ونتگاں، بس ضرور آیاں بھی واناں۔ اے کتاب وانگا چی رند منا ہمے اندازہ بیت و محسوس بیت کہ واجہ یک شریں رائٹرے۔ آ تئی گونا کتاب نہ لگی، آ تئی وتی زانت و وتی علمیت ءَ ترا پیش دارگا نہ، بلکہ تئی گونا نشتگ قصہ کنگے۔ مطلب کہ ہمے نمونہ ترا اے کتاب ءَ وانگ بیتے کہ آ وتی ریڈراں وتی چشے سمجھگے، فرینڈ سمجھگے۔ آئین گونا ہما نمونہ، آئین گونا اے کتاب لکھگے، آئین گوشگے، اگر تو وانگا ئے تو کن نشتہ تی کشا نشتہ تی گونا گپیں گوں۔ اے یک باز شریں چشیں، باز کم رائٹرے توکا اے چیز تو گندگا کئیت انگو۔ بس منی ریکمنڈیشن ہمشیں کہ کتاباں وانے۔ واجہ رمضان صاحب، ترا ما تی باز باز منت گریں کہ تو اے کتاب لکھتا، مرچی مارا گوادرے بارے تو سرپدی داتا۔ باز وش بیتا کہ گوادرے، خاص پہ گوادری اے، گوادرے واسطہ معلومات اے ملی، یا دگہ چی لوٹیت اے واسطہ۔